نوں پہ فرعون و آئی راج و قوم و تمام مردمان ثابت بوت کہ ادا و نوکیں خبرے یکدم چست بو، انچیں کہ نوں ما باید کہ وتی دریں راہ و رہبنداں یلہ بکنیں، بیائیں ہمے واجہ ءِ کرا۔ نوں فرعون ءَ دیم گردینت گوں وتی دیوان ءِ ہما واجکاراں کہ عام طورا چشیں مردمانی پیما ہمے پیمیں مردم موجود بیت۔ چمچہ، مفاد پرست، قومی غدار وغیرہ وغیرہ۔ فرعون دیم گوں ہمیشاں گردینت، گوشتی، ہاں واجکاراں، ملأ یعنی نامی مردم، مزنیں مردم۔ ہاں واجکاراں، منی خیال دگرے و اے واجہ گپ دگراں، ما علمت لکم من الہ غیری۔ اینکہ سال و زمانگ بوتگ، منا اے اندازہ نہ بوتگ کہ نعوذ باللہ بغیر من دگہ خدائے ہا۔ شمارا دگہ خدائے ہا، واجکار و دگہ دعوائی کنگا۔ شمارا رب العالمین ءِ بابت ءَ گوشگا کہ شمئے رب ہما انت، شمئے، منی، آئی جندے۔ و من و ہچ چیزے پیمیں نہ دیستا، خیال نہ کرتا۔ گڑا یک کارے بکن، فأوقد لی یا ہامان علی الطین۔ او ہامان، یک کورے، یک ٹوہیں ترونے روک کن و بنا کن و بنگیج کن پکائیں ہشت جنگ و جوڑ کنگ و تیار کنگ ءَ۔ پدا فاجعل لی صرحا، من یک برزیں ماڑی یے، انچینے کہ سر آسمان ءَ سر بہ بی، جمبراں بگوازینی۔ من گڑا وت ہمشی سرا سر کپاں۔ لعلی اطلع الی الہ موسی۔ گڑا من ہمے تئی بستگیں برزیں بادگیر ءِ سرا سر کپان و رواں، چاران و پٹاں موسی علیہ السلام ءِ معبود ءَ۔ و انی لأظنہ من الکاذبین، بلے چونایا منی خیال نہ انت، چونایا منی اندازہ ہمش انت کہ موسی نعوذ باللہ دروگ بندی۔ من اشی ہبر باور نہ کناں۔ بلے اے کارا بکن، وقتی کہ اے نوکی دعوادار انت کہ چہ اللہ ءِ طرف پیغمبرے، بغیر من دگہ خدائے ہست کہ اصل و ہمائی، من و ہچے نہ ہوں، من وت ساچی ہوں، آ حقیقت۔ نوں من رواں معلوماتی کناں باریں ہنچیں چیزے ہست، اگرچہ خبرے من باور نہ کناں، بلے پدا ہم اے کارا تو بکن او ہامان۔ پدا ہامان فرعونی دست راست۔ بلکہ چو بگو کہ فرعون ءَ فرعون کنوک ہمے خبیثیں ہامان۔ انسان عجیب ءَ۔ لہتے ءِ تمامیں جد و جہد و ہر پیمیں کوشش پہ نام ءِ خاطر، چونکہ فرعون ءَ منی نام بہ بیت، منی توار بہ بیت، منی جہکاں بوسک بہ بیت۔ و دگہ لہتے پہ روپگ و نزارگ ات۔ دیستش کہ کجام راہ و رہبنداں، چہ پیم، چہ طریقہ ءَ مردم شرتر وژنود و آباد بی۔ ہما کارش کو، اے نوں ہامان ات۔ ایشی چارت کہ فرعون بوگ ءِ اخراجات گران انت۔ بلے ہامان بوگ ءِ خرچہ کم انت۔ اودا مال کہ جم کن و نزار و ایر کن۔ فرعون ہر وقت کہ تو گندے گواتی کم، گواتی بدے۔ ہاں، سبحان اللہ۔ اللہ فرمان کہ واستکبر هو وجنوده فی الارض بغیر الحق۔ فرعون و آئی لشکر بغیر حقی، بغیر سببی، بغیر دلیلی، بغیر حجتی، بغیر جوازی سر پہ گروناکی کش۔ پہ مان نیارگ، آ مان نیارگ کیرا؟ اللہ، نعوذ باللہ۔ مان نیارنت اللہ ءِ ذات ءَ را و قبول نہ کننت اللہ ءِ رسول و قاصد ءَ را۔